دروت ءُ دراہ بات، من آں شرف شاد۔ مروچی ما گپ کنیں کسہ ءِ تہا کردار یا کارستانی بابت ءَ۔ ءُ ما زانگ ءِ جہد کنیں کہ کارست چیاں، کارستانی چونیں تہر ءُ قسماں، کسہی لبزانک ءَ اشانی ارزشت چی ایں۔ بلے چہ اے گپاں پیسر ما شمارا گوشگ لوٹیں، اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا، گڑا الما سبسکرائب بکنیت۔ مئے چینل ءَ شمارا بلوچ ءُ بلوچی زبان ءُ لبزانک ءِ باروا بازیں سرپدی ءُ زانتے رست کن۔ نوں ما کائیں وتی سرحال ءِ نیمگا۔ فکشن یا کسہی لبزانک ءَ ہما مردم کہ کسہ ءَ بہر زوراں، آہانی نام کئے یا سر ءُ پرے کناں، کارست یا کردار گوشگ باں۔ کارست کسہ گوشی ءِ لازمی بہراں۔ اے کارست کسہ ءَ دیما براں، کسہ ءِ وانوک یا گوشداروک ءِ ہیال ءُ سماہاں گوں وت گیروشگ کناں۔ کارست کسہ ءِ پروٹوگنسٹ یا ہیرو ہم بوت کناں ءُ انٹاگنسٹ یا ولن ہم، یا کمک کاریں کارست ہم گوشگ بوت کناں۔ کسہ گوش وتی کارستاں گوں بازیں گچینی داب ءُ رنگ ءُ سر ءُ پر ءُ چپ ءُ چوٹاں اڈ کناں، بلے ہنچیں رنگیا کہ پہ وانوک، گوشداروک یا پہ چاروکاں انچوش بباں کہ آہانی سرا ستک ءُ بیسہ بکناں۔ کارست نویسی ءِ اولی شرط ہمیش انت کہ کارست زندگی ءِ ساہداریں نقشے پیش بداراں، گدار ءِ وانوک آہاں چٹ ہما وڑیں مردم سرپد بباں کہ وتی کش ءُ گورے مردماں سرپد باں یا دوست ءُ سنگتاں زاناں یا گوں آہاں کست ءُ کینگ داراں یا گوں آہاں مہر ءُ دوستی کناں ءُ گدار ءِ ہلاس بوہگا پد کارستانی ہیال وانوکانی دلا پشت بکپاں۔ چونائیا گدار ءِ واقعہ چہ دلا رواں، بلے آہانی جوانیں کارست مدام ترانگ ءِ بہر باں۔ یک کسہے ابید کارست ءَ بیان بوت نہ کن، پرچا کہ کسہ واقعہ ءِ بیانے ءُ واقعہ کارستانی پارست ءَ دیما آرگ باں۔ یک گدار نویسے یا آزمانک نویسے وتی واقعہانی دیما ہما چاگرد ءَ بیان کن، آئی ءِ کارست ہم ہما چاگرد ءَ ہمگرنچ باں۔ کارست ہمنچو کش ءُ گورے لس مردمانی وڑا باں، آ ہمینچو محکم ءُ توانا درا باں۔ ای ایم فوسٹر ءِ گوشگ انت کہ کارست دو وڑین باں۔ ما کارستاں فلیٹ کارست ءُ راؤنڈ کارست ءَ بہر ءُ بانگ کت کنیں۔ 17می کرن ءِ راؤنڈ کارست مسکرئی کارست ءِ نام دئیگ بوتگاں، برے آ چہرانک گوشگ بوتگاں ءُ برے آ کیریکیچر۔ گواچنی راؤنڈ کارست ہماہاں کہ آ یک ہیال یا یک گواچنی گپے ءِ بنیاد ءَ رد ءُ بند دئیگ باں۔ وہدے آہانی تہا عنصرے گیش ظاہر ءُ پدر بی، گڑا ما آہاں سرجمیں کارست جوڑ بوگ ءِ عمل بنگیج بی۔ کارست ماں کسہانی تہا چو دل ءِ وڑا باں۔ اے ہما مردماں کہ پلاٹ ءِ تہا زندے کاراں، وانوک یا گوشداروک ءَ لاچار کناں کہ آ کسہ ءَ دلگوش بہ بی۔ ماں کسہ ءَ کارستانی جوہر گوں مثال ءَ پدر کنگ بوتا۔ یک کارستے چو پیماز ءِ وڑا بی، آئی ءِ یک تہے یا پوستے لیٹین ءَ دگہ پوستے ظاہر بی۔ ہر دمانا رند آئی ءِ دگہ رنگ، دگہ دروشمے ظاہر بی۔ کارستانی بازیں تہراں۔ بنجاہی کارست یا پروٹوگنسٹ یا ہیرو۔ مرکزی کارست ہما انت کہ سرجمیں کسہ آئی ءِ چپ ءُ چاگرد ءَ گوپگ بی۔ اہدی کسہاں اے کارست مثبتیں کار ءُ کردانی واہند بوتگاں، وتی مقصد ءِ پورا کنگ ءَ بازیں چکاساں گوستگاں۔ نوکیں زمانگ ءِ آزمانک ءُ گدارانی کارستانی رنگ ءُ دروشم باز وڑاں۔ انٹاگنسٹ یا ولن، اے ہما کارست انت کہ پہ بنجاہی کارست ءَ اڑ ءُ جنجال ودی کناں، آئی ءِ ہلاپ باں۔ کمک کاریں کارست یا سپورٹنگ کریکٹر۔ اے وڑیں کارست بنجاہی کارست ءَ کسہ ءَ دیما برگ ءَ کمک کناں، بنجاہی کارست ءِ دوست ءُ دزگوہار یا سیاد ءُ وارث بوت کناں۔ ڈیولپمنٹ یا دیمروی حساب ءَ دو وڑیں کارستاں۔ ڈیولپمنٹ یا دیمروی حساب ءَ دو وڑیں کارستاں۔ یکے ہما کہ سرجمیں کسہ یا گدار ءَ آہانی تہا بدنی یا ذہنی حساب ءَ بدلی آہانی، اے وڑیں کارستاں ڈائنامک کریکٹر گوشاں، ءُ دومی ہما سرجمیں کسہ یا آزمانک ءَ سرا داں گڈسرا یک وڑاں، اے وڑیں کارستاں اسٹیٹک کارست گوشاں۔ ہما ورنائیں آزمانکار یا گدار نویس کارست سازی ءِ رہبند ءَ زانگ لوٹاں، گڑا پہ آہاں زانگ المی انت کہ ہر کارست ءَ پژدرے بی، چہ ہما پژدر ءَ کارست ءِ چست ءُ ایر، آئی ءِ ترس ءُ بیم، تب ءُ نفسیات ءُ واہگ ءُ مارشت پدر کنگ باں۔ کارست ءِ شخصیت۔ ماں کسہ ءَ وضاحت کنگی انت کہ مردمے ءِ بستار ءَ کارست چونیں مردمے، مہربانے، بہادرے، چالاکے یا دگہ شریں یا بدیں صفتے کہ گوں کسہ ءَ ہمگرنچیں، آ نشان دئیگ بی۔ کارست ءِ لوٹ ءُ واہگ۔ ہما جز ءُ بہر پدر کنگی آں کہ کارست چونیں واہگ ءُ ارمان دیمروی دیاں۔ آئی چیزے حاصل کنگ ءِ اوست و امیت چونیناں، اے وڑیں چیز پدر کنگی آں۔ کارست ءِ توانائی یا نزوری۔ کارست انچیں مردم پیش دارگ باں کہ آ بنی آدمانی وڑین باں، آہانی تہا توانگری ءِ جاہا توانگری و نزوری ءِ جاہا نزوری بہ بی۔ آہانی سیادی گوں مردماں بی، پمشکا پہ نبشتہ کارا المی انت کہ پدر بکاں آہانی چست و ایر و نزیکی چونیناں، چون گپ کناں، آہانی سیادی چونیں و آہانی سرا چونیں اثر دور دیاں۔ گپ و تران۔ کارستانی گچینی داب و رنگ، آہانی ہیال و پگر و جوزگ و مارشت ماں گپ و ترانانی تہا بیان کنگ بہ باں۔ اے گوشتگیں گپ پہ کارستانی دیمروی یا ڈیولپمنٹ ءَ المی آں۔ یک گداری ءِ کارست سئے بنیاد ءَ سوبمندیں کارست گوشگ بوت کناں۔ یکے ہما انت کہ آ مئے چپ و چاگرد ءِ مردمانی وڑا بوہگ ءَ ابید ہم لہتیں انچیں شری و جوانی یا بدی و ہرابیانی واہند بہ باں کہ ہزاراں مردمانی تہا ٹک و نشان بہ باں و ما آہاں پجاورت بہ کنیں۔ نئے چو فرشتہانی وڑا بہ باں و نئے کہ شیطانے، پرچا کہ دنیا ءِ تہا ہچ بنی آدم نہ سرجما شیطانے و نئے کہ فرشتہے۔ دومی سوبمندیں کارست ہما ہاں کہ وتی سر و پور و چست و ایراں نبشتہ کار ءِ محتاج مہ باں و آہانی وتی کرد و پجارے بہ بی، وتی چست و ایر، تب و ہیلاں ماں دومی کارستانی کش و چیل یا کمک ءَ پہ وتا راہے درگیتک بہ کناں۔ سوبمندیں کارست ءِ سیمی نشانی اش انت کہ آئی ءِ شخصیت ءِ تہا چاگرد، وہد ءِ سرگوستاں اثر زورگ و بدل بوگ یا اثر نہ زورگ و بدل نہ بوگ ءِ جواز کسہ ءِ جاور حال ءَ ہم موجود بہ بی و آئی ءِ بزاں کارست ءِ تب و ہیل یا شخصیت ءَ ہم ہوار بہ بی۔ گوں ہمے گپاں نوں منا شرف شاد ءَ بدیت اجازت، پدا شمئے دیما حاضر بیں دگہ روچی ءَ گوں دگہ مراگشی ءَ گوں ہمے وڑیں بنگپی ءَ۔ بلوچی plate form YouTube channel.